ولئن نزقنا الإنسان منا رحمة ثم نزعناها منه إنه ليئوس كفور. اکو سکو منگا یو انسان تدخپل طرف نا خاص رحمت بے راکا گودا رحمت داغنا یقیناً دے خامخا نومیدی کو ان کے نا شکری کو ان کی. وَلَئِن نَّزَقْنَاهُ نَعْمَاءَ بَعْدَ ضَرَّاءٍ مَّسَّتْهُ لَيَقُولَنَّ ذَهَبَ السَّيِّئَاتُ عَنِّي إِنَّهُ لَفَرِحٌ فَخُورٌ. اکو سکو منگا دے انسان تنعمت پست تکلیف نا چد ترسیدلیم خامخاوی دے لاڑل تو تکلیفات زمان زما بزورم یقیناً دے خامخالوئی کو ان کی اوخپل استعینی کو ان کی. الا الذین صبروا وعملوا الصالحات اولئک لهم مغفرۃ واجر کبیر. مگر آکسان چ صبر کرے پا مصیبتونو باندے عملون کئی نیک دا کسان دل دے بخشش دا گناہونو دری او ثواب دلوے. فلعلك تارك بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لولا أنزل عليه كنز أو جاء معه ملك. آیات تو اے نبی پر خودن کے بعض حاغل راشی وحی کے دیشی تاتا او تنگیدن کی ردائے پر رسول بانستاسینا ددی وجن چی داخل گوئیم ولی نشی نازل دے پدبانی او خزانہ یا ونی نرازی دد سرائے او ملک. انما انت نذیر واللہ علی کل شیء وکیل. یقیناً تیر اور کون کے اور اللہ تعالیٰ دے پار سیزبانی ذموار. ام یقولون افترا قل فاتوا بعشر سور مثله مفتریات. آیا وی دا خلق ددا قرآن دزان نجو کرے تور تو ویا نور اوڑے تاسو لسورتنا دے پشان چزان نجو کرشیم. وادعوا من استطعتم من دون اللہ ان کنتم صادقین. ارو بلے آغسوک شستاسو پہ وصر سید اللہ نسوام کتاسو رشتنی ہے. فَإِن لَّمْ يَسْتَجِيبُوا لَكُمْ فَاعْلَمُوا أَنَّمَا أُنزِلَ بِعِلْمِ اللَّهِ وَأَن لَّا إِلَٰهَ إِلَّا هُوَ. نو کدی استاس خبر قبول نکڑیم نو پوشا یقینا نازل کڑی شد دا قرآن پا علم دا اللہ سرام او پدے مسئلے سرا چنی شاخدار دبند گئے سوا داغنا. فحل انتم مسلمون آیت تاسوی اخلاص کو ان کی اللہ تعالی. من کان یرید الحیات الدنیا وزینتها نوفی الیہم اعمالهم فیہا وهم فیہا لا یبخسون. آسوک چغواڑی جن دنیاویم اور ڈول ڈال دائے پورا بور کو منگا دیتا بدد عملونو دری پدے دنیا کے او دیبا پدے دنیا کے حس نمگرتے آئین نشی کے رہے. اولئک الذین لیس لهم فی الآخرت الا النار. خدا کسان دیشی نشت بیادی l'آخرت کے مگر اور د جہنم. وحبط ما صنعوا فیها وباطل ما كانوا يعملون. اور برباد بشی عملنا شریکڑی بدے دنیا کے اور عبس دیا نور عملنا شریع کئیم. افمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه من قبل كتاب موسى اماما ورحمن. آیا غسوک چھ بخکار دلیل بانک لکھ دے درب د طرفنا او مرگرے دد سرا شہادت کو ان کے امدہ اللہ دا طرفنا
او مخد دنا کتاب دا موسیٰ علیہ السلام امام و رحمت و خاص اولئک یؤمنون بهم دا کسان ایمان روڑیم پری کتاب ومن یکفر به من الاحزاب فالنار موعدهم آسوک چی کفر کئی پری کتاب دا مخالف اردلنا نور دا زید وعدی دائیم فلا تکو فی مریت منہ انہ الحق من ربک نمکی گا تو پشکی دری کتابنا یاد دی نیٹینا یقیناً دا حق دے استادرف دا طرفنا ولیکن اکثر الناس لا یؤمنون ولیکن دیر دخل کو نا ایمان نروڑی دا زد و عناد دا وجیم ومن نظلم ممن افترى على الله كذبا اولئك يعرضون على ربهم اصوک دلوی ظالم نے دا شانہ چی جوڑی با اللہ بانے دروم دا کسان با پیش رشیخ بل ربدام ويقول الاشهاد هؤلاء الذين كذبوا على ربهم او بوئی دیر گواہی کو ان کی دا خلق دی چھ دروغی وی بخبل ربانے اللہ لعنت اللہ علی الظالمین خبر سے لعنت اللہ تعالی دے بظالمان باندے الذین یصدون عن سبیل اللہ ویبغونها عوجا وهم بالآخرة هم کافرون اغدی ظالمان چھ خلق منکید اللہ دلارنا اور لٹئی آئلار لرا کوگوالے اور دا خلق آخرت بانے منکار گئیم اولئک لم یکونوا معجزین فی الارض وما کان لهم من دون اللہ من اولیاء دا کسان نشی بچ کرے دا اللہ دا عذابنا پر ٹول ازمکہ کیم انبی دی لرا دا اللہ نسوا سوگ مددگاران یضاعف لهم العذاب زیادی کی باندی لرا عذاب وقت وقت ما كانوا يستطيعون السمع وما كانوا يبصرون دی طاقت نلرا داوری دلو دا حق آنی لیدل کل دا حق اولئک الذین خسروا انفسهم وضل عنهم ما كانوا يفترون دا خلق دی چی تاوان کے شولی اخپل زاننا اور اکبشی دینا حقا شدی صدرو جوڑیم لا جرم انہم فی الاخرت هم الاخسرون خامخا یقینی خبردارا شدی و پاخرت کے خاص بھی پورا توانیانویم ان الذین آمنوا وعملوا الصالحات واخبتوا الى ربهم اولئک اصحاب الجنہ یقیناً کسان چی مانے راوڑے عملونے کڑینے او عاجزی کئی دی خبر لبتا دا کسان دی جنت والا ہم فیہا خالدون دی باپائے جنت کے ہمیشہیم مثل الفریقین کلاما والسم والبصیر والسمیع مثال در دوارو ڈلو مومنانو کافرانو پشانت دڑندو او دکڑو دے او دلیدن کو دوریدن کی دے حل یستویانی مثلا آیا برابر دی بصفت کے افلا تذکرون آیا ولی تاسو نصیحت نہ قبل وائم